الحمد لله رب العالمين حمد الشاكرين اكرم الاولين والاخرين ايضا المحج للنبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين وسيلتنا في الدارين وسيلتنا في الدارين المزين بكل زين المنزل من كل اب وشين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين نبي ربي عظيم الرجاء امين الجند والاثار والجنود والخطا وبين الدين بالماء سلاله المقصود لله المقرون من الصلاه والهيوم سرور القلب المهزوم سرور القلب المهزوم سرور القلب المهزوم نبينا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب جارنا وطبيب ايماننا ووكيلنا ووكيلنا ووليكنا وهادينا ومرشدنا ومعلانا ومولانا ومولانا وعلانا وعلانا الله تبارك وتعالى في شان حبيبه مخبر وامر ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما آج کچھ لیٹ بھی ہو گیا کل بھی سارا دن مسلسل صبح تقریباً تین تو چار پروگرام ساتھ پچھلی رات بھی مسلسل سفر صبح 7 بجے سفر نکلا رات تقریباً 2 بجے واپس آدھا تھی اباب جانتے بھی ہو کہ یہ مہینہ فروری ہے تو اگلا مہینہ کیڑا مہینہ ہے 5 مارچ قرصِ پاک دربارِ عالیہ کی روشنی اجے سبحان اللہ کی خوشی دیا جا رہا ہے اگلا مہینہ محبت سارا دن جب واپس رہے تیاری جب آنے ہیں پچھلے چند جمعہ تو سرکار سیدنا صدیق اکبر خلیفہ بلا فصل افضل البشر بادل انبیاء آپ نے حوالے دے رہا ذکر چھڑ رہے ہیں کوئی چیز ہو نہیں ہے کہ بندہ بیان کر کے یا سنا کے آپ مضمون ہوتا ہے یہ میرا خوبصورت ترین اور میرا پسندیدہ ترین مضمون ہے اس دفعہ زیادہ جمعے گزر کے کوشش کرنے آج ہم کلوز کر کے اگلے جمعے تو پھر وہ اور مضمون مہینے دی مناسبت میں نہ شروع کرا گیا یار نے محبت یاد ہوئے گا کہ پچھلے جمعے جتھے گل ختم کی تھی سی سرکار ابوبکر صدیق غالب اکبر تشریف لے گئے تھے آقا علیہ الصلوۃ والسلام بعد ایک بلایا ابوبکر صدیق دی غار دی دیکھی گئی ہجرت دی رات غار دی 3 رات تے غار دی 3 رات تو لے کے مدینے دا سفر مقدرہ تے ناز کیتا مقدرہ تے اسی 84 ہیں اس تو بعد اسی مجددیاں اس تو بعد اسی نقشبندیاں پھر اسی صدیقیاں
اگلی نسبت کی ذمہ دیے جا کے ابو بکر صدیق کی نسبت کے دے نال آقا علیہ الصلوۃ والسلام نے ہن ذرا سبحان اللہ دا آنا چاہیے اسی چوراہیاں اسی نقشبندیاں مجددیاں یاد رکھیا جی کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ وقت دی قلت تے حدیث لبھی ساری ہے کہ صحابی نے عرض کیتی سی نا کہ میرے آقا نے خوش ہو کے پوچھا سی نہ دنیا منگی نہ مال منگی نہ دولت منگیا نہ سونا منگیا نہ چاندی منگیا نہ ہیرے منگے نہ جواہرات منگے کی منگیا سونے جی دنیا تے نال رکھا جو روز معاشر بھی نال رکھا تو میرے قریب آقا نے قیامت دا کانا جو میری روم و مینات مسلمین مسلمات دی محبت دا گرد جیڑا سی محبت دا حق جیڑا سی وہ آزاد کیتا آپ نے فرمایا البر و ما من احبا جیڑا جس نال محبت کرے گا روز معاشر دے نہیں مزہ آیا جڑا جدے نال محبت کرے گا روز معاشر دے تے اسی چراہی بھی آ اسی مجددی بھی آ اسی نقشبندی بھی آ اسی صدیقی بھی آ جدنا ابو بکر صدیق
بچپن بھی نہ لڑکپن بھی بولو نا نال بچپن بھی لڑکپن بھی جوانی بھی مکہ وچ بھی مدینے وچ بھی سفر وچ بھی حضر وچ بھی غزوہ وچ بھی بدر وچ بھی حنین وچ بھی قبر وچ بھی اج رات نال وچ بھی نال او بخر عائشہ صدیقہ دا دل کے شاید آئے تے مصطفی فرمان کے کہ انہاں ستاریاں دے برابر نیکیاں ابو بکر دیاں سبحان دیکھیاں کہ کیا انہاں ستارے دے برابر مائی سواب امیدیں رکھیاں لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ انہاں ستاریاں دے برابر نیکیاں کتنیاں نے عمر فاروق دیاں کتنیاں نے عمر یہ ثابت ہویا کہ ام المومنین مائی صاحبہ دا ساڈیاں ماواں دا بھی یہ یقین سی کہ آقا علیہ الصلوۃ والسلام نو کائنات دا پتہ ہے کسے نو اج تک پتہ ہے آسمان دے ستارے کتنے نے ثابت ہویا کہ مائی صاحب دا یقین ہے سی کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام کو آسمان سے ستاروں کا بھی پتہ ہے تے عمر دی نیکیاں دا بھی پتہ ہے ہن گل کیا خوبصورت گل مائی صاحب دا دل ذرا ملول ہوئے آخیا عائشہ کیوں ملول ہے آخیا سونے میرا باپ بھی صحابی ہے میرا دادا بھی صحابی ہے میرے پایا بھی صحابی ہے میں آپ بھی غلام ہاں خاتمہ وابادیاں بکرانیاں دی طرح خدمت بھی کر دیا تو سونے آسمانا دے ستاروں کے برابر نیکیاں عمر دیا مکمل کرنا آسمان کے ستارے کے برابر نیکیاں عمر دیا بچپن پتہ اوپر جا رہے بس دو چار منٹ اس گل مکمل کرنا تو کون کہہ رہے نے پوچھ کون رہے عائشہ صدیقہ مصطفیٰ کریم عمر دی نیکیاں دا اندازہ لانا ہوئے نا ایک دن حاضر خدمت جبریل ہوئے بارگاہ مصطفیٰ بھی جس وقت آئی یہ احادیث جڑیاں یہ میرے مصطفیٰ نے کیوں ارشاد فرمایا کیوں ارشاد فرمایا تھی پتہ سی چودہ ساڑھے چودہ سو سال بعد کوئی آن دے جڑے میرے یاراں دے خلاف ہیں یاد رکھنا جی نہ صحابہ دی گستاخی کرو نہ اہل بیت دی گستاخی کرو صحابہ دی بھی گستاخی کرو گے تے دین وچ بھی رگڑے جاؤ گے دنیا وچ بھی رگڑے جاؤ گے اہل بیت دی بھی گستاخی کرو گے ایتھے بھی جگہ نہیں ملنی اوتھے بھی جگہ نہیں ملنی وہ ایک شعر پڑھ دے ہوندے نا اپ صاحب اللہ سلامت رکھے پڑھ دے مارا پیچھے کرو گے گھر مخالفت ہمیں حسین کی بیان کرو گے گھر مخالفت غم حسین کی بیان وہ ہوگا حشر حشر میں کہ الحفیظ الاما کہ امام علی مقام دی یا مصطفیٰ دے گھر والے بھی دے مساخی کرو گے نہ دین وچ جگہ لبڑی دے نہ دنیا وچ لبڑی دے نہ دار والے دی نہ گھر والے دی سونے نہ دار والے دی مساخی نہ تاج کر رہے نہ گھر جبریل بارگاہ ہے نہیں مزہ ہے جبریل بارگاہ ہے صدیقہ بھی یہ پوچھ لیا کہ آسمان دے ستارے دے برابر نیکیاں کتنی نے تو مصطفیٰ کریم جی نو کی فرما رہے نے کہ کتنی نے اوپر دیگا تے دوجے پاسے جبریل آ رہے تے جبریل نو آقا علیہ الصلوۃ والسلام پوچھے نے جبریل اج جرا دس رہا کہ میرے عمر دی نیکیاں کتنیاں کہ نجے بیان کرے سبحان اللہ ایک پاسے تے عائشہ صدیقہ مصطفیٰ فرمان انہاں ستاریاں دے برابر
ثابت ہویا مصطفیٰ نو پتہ سی دوسرے پاسے جبریل برگاہ مصطفیٰ وچ آئے اشکال شریف دی حدیث ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جبریل نو پوچھ رہے ایک پاسے دستے نے پئے دوسرے پاسے پوچھ رہے پئے سونے دی کی حال ہے آقا اس تو 1450 سال بعد بھی میرا کوئی غلام امتی میرے یاراں دا مقام ویکھنا پہنچائے لبنا چاہے تے انو لب جاوے کہ کیدا کی مقام ہے جبریل میرے عمر دی نیکیاں جبریل کی عرض کرتے نے برگاہ مصطفیٰ کہ عمر فاروق دیا نیکیاں بیان کرنا استے نوح علیہ السلام دی عمر جتنی عمر بھی ہوئے تے پھر بھی کھٹے 950 سال نوح علیہ السلام دی عمر کتنی ہوئی ہے 950 سال تے جبریل کی کہہ رہے نے کہ عمر دی نیکیاں بیان کرنا استے نوح علیہ السلام دی عمر ہوئے تے کھٹے ایک پاسے عائشہ صدیقہ دوسرے کہتے ہیں ستارے دے برابر تے دوسرے پاسے ابو پچھلے پہلے جبریل میں تیسرے پاسے گل آ گئی تے واہ عمر تین تو بھی قربان جاوا جس نے میرے سرکار سیدنا صدیق اکبر آپ کا دور خلافت آیا نا خلیفۃ المسلمین بولو خلیفۃ المسلمین سرکار سیدنا صدیق اکبر خلیفہ اول خلیفہ اول خلیفۃ المسلمین خلیفۃ الرسول خلیفہ بلا فاصل میرے سرکار سیدنا صدیق اکبر کا دور سی نا عمر فاروق نے جڑا نیکیاں بیان کرنا سے نوح علیہ السلام دی عمر تو زیادہ زندگی چاہی دی ہوگی تے او عمر جڑا بن گیا ہے ابو بکر صدیق اے خلیفۃ المسلمین ہے تے آکھا دا غلام ہے نا تے لجپالاں دے غلام وی لجپال ہی ہوندے نے کدی میرے تے ایک نیکی کرے نا کدی میرے تے ایک نیکی کرے تے اج یار بھی ہاں دوست بھی ہاں محبت بھی ہے پیار بھی ہے پیر بھائی بھی ہاں اج ایک مان دے تیرے کول ایک شے منگنی ہے منگن والا کون ہے عمر فاروق بولو نا منگن والا کون ہے سائل کون ہے تے کدے اگے سوال کر رہے نے خلیفہ بلا فصل خلیفہ بن رسول دی بارگاہ وچ سوال کر رہے نے اکھیا عمر مانگ کی منگ رہے ہیں اکھیا ابو بکر جو غار دی رات آ رہی اب ترے رات سن نا غار دی رات ترے دن یا غار دی ترے رات سن عمر دی ساری زندگی دی نیکیاں لے لے ایک لاکھ دی نیکی بنتے ہیں ہن دیکھ رہے ہیں کہ او غار دی راتاں جڑیاں سن انہاں وچوں او رات دی نیکی کیڑی سی سبحان اللہ یاد رکھا جائے کہ میرے کریم لجپال نے نہیں مزہ آیا میرے کریم لجپال نے سخی نے کریم نے بندہ نواز نے یتیم نواز نے غریباں نوں سینے لان والے نے ٹگیاں نوں اٹھان والے نے خیرات کیتی ہوئے کوئی لمبی چوڑی حدیث دی روشنی یا واقعات پڑھ کے ویکھو صرف کی کیتا ہے کہ رندوں کی میخانے میں ہر رسم عبادت ہوتی ہے یار کو رکھ کے پیش نظر چہرے کی تلاوت کی کیتا ایک میں ہوں ایک تو ہوں چہرے مصطفیٰ تے یقین کرو چہرے مصطفیٰ کو جڑی رات ویکھدا رہیا نا کبھی تیرا تصور اس قدر بڑھ جاتا ہے کہ دیکھو آئینہ تو رخ تیرا نظر آتا ہے اس دیکھنے
ਆਖਾ ਬਿਆਨ ਕਰਾਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਗੇ ਸੇ ਤੁਹਾਡੇ ਦਿਲੋਂ ਵੀ ਚਰਚ ਕੀਤਾ ਯਾਦ ਹੋਏਗਾ ਕਿ ਇੱਕ ਨਾਨ ਦਵਾਈ ਸੀ ਨਾ ਜਿਹੜਾ ਸਰਕਾਰੇ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਸੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਜਿਹਾ ਬਣਾ ਦੇ ਯਾਦ ਹੈ ਇੱਕ ਵਾਰ ਸੁਣਾਇਆ ਜੀ ਹੁਣ ਸੁਣਾਵਾਂ ਤੇ ਰਹਿਮਤ ਤੇ ਚਲਾ ਜਾਏਗਾ ਤੇ ਸਰਕਾਰੇ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਫੜ ਕੇ ਲੈ ਗਏ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਚੰਦ ਕੱਢੇ ਹੁਜਰੇ ਚ ਕੱਲੇ ਨੇ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਤੇ ਇੱਕੋ ਜੈਸੇ ਸੰਦ ਗਾਉਣੇ ਵਜੂਦ ਦੋ ਸਨ سیرت بیان کرنی ہوگی نا تو کہاں گے وہ نین نقش ایسے ہیں وہ نین نقش فلانا یار کہو جائے یار ماذا اللہ وہ نک یہ ہو جائے وہ اکھ یہ ہو جائے وہ گل یہ ہو جائے وہ ہوٹ یہ ہو جائے وہ رخسار اس طرح نے وہ پلکا اس طرح نے وہ زلفا اس طرح نے یعنی نین نقش نقش سلسلہ نقش بند ہے نا سلسلہ ہے اسی کون بولو نا کیا کرو کرو نقش بندی ہوتا ہی وہ بھی جڑا نقش بند کر جدو اپنے شہر کا نقش بند کر لے جب اپنے شہر دا نقش بند کر لیے پھر یقین کو لوڑ نہیں پہنتی اج ساڑھے 1400 سال بعد بھی گئی ساڈے بڑے منظور کے جڑے نقش بند سارے جڑے نقش بند ہے ہن بھی موجود نہیں یقین کرو اج ساڑھے 1400 سال بعد یہ کرتے ہیں نا پھر نقش بند کر مستفا چہرے کی زیارت اس زیارت کا سرکاری صدیق اکبر نے وہ زیارت کے فیض نال اتنا اثر ہو گیا کہ کبھی تیرا تصور اس قدر بڑھ جاتا ہے دیکھوں آئینہ تو رتب تیرا نظر آتا ہے گل مختصر کریے ہجرت تو ایک جدو سفر مکمل کیتا مدینے پہنچے احادیث کی روشنی دے وچ محققین لکھتے ہیں کہ کئی لوگ دیکھ کے صدیق اکبر دے ہاتھ پہ چڑھے
ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਾ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਨੇ ਕਿ ਕਈ ਮੇਰੇ ਅੰਦਰ ਦੇਖ ਰਹੇ ਜੇ ਬਾਕੀ ਬਿੱਲਾ ਦਾ ਨਾਮ ਭਾਈ ਹੋਵੇ ਤੇ ਉਹਦੀ ਸ਼ਕਲ ਵਰਦਤ ਕਰਦੀ ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਵੀ ਕਿਉਂ ਨਾ ਬਣਦੀ ਯਾਰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਹਿਜਰਤ ਦੀ ਰਾਤ ਤੋਂ ਲੈ ਕੇ ਆਖਾ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਜਦੋਂ ਹਿਜਰਤ ਸ਼ੁਰੂ ਫਰਮਾਈ ਆਪਣੇ ਘਰ ਤੋਂ ਨਿਕਲੇ ਘਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਮਦੀਨੇ ਤੱਕ ਕੋਈ ਐਸੀ ਅਦਾ ਨਹੀਂ ਜਿਹਦਾ چادر چکے نہ مستفا کے سنیا جائے دوسرے پاس یہ بھی سنیا جائے کہ میرے مستفا کریم جتنے جانے سر بدلی چھان کر دیتی سی سورج آپ کا سایا چادر اس کو سمجھ آ کے آتا یہ بھی ایک ادا گھروں نکلے ختم کرے چلا گیا ہوں توجہ کرے جی گھر تو نکلے دہلی ابو بکر تک پہنچے ہجرت فرمائی دروازہ نہیں کھڑکایا ابو بکر صدیق انتظار کر رہے ایک نیکی غار وچ گئے جا کے چوک کے لے کے گئے سبحان اللہ جا کے غار اس خراب کر فرمایا سونے میں ذرا اندر صفائی کر رہا ہوں دوسری تیسرا جدو مدینے دے وچ پہنچن لگے تے جس وقت استقبال ہویا لوگا نو ابہام پیدا ہویا تے چادر دا سایہ کیتا مصطفی نے فرمایا ابو بکر فکر نہ کر انہاں ساری چیزاں دا حق میں ادا کر رہا ہوں یار جی حبشیوں دے پتراں نو جے غلامی کرن محبت کرن پیار کرن موڑے تے پیر تے کھا کے کھاتے دی چھت تے چڑھا دے سبحان اللہ پھر ابو بکر نے کتنا پیار کیتا یقین ہو کہ میرے مصطفیٰ کریم نے ابو بکر صدیق دے نال محبت دا واقعی دسیا کہ سونے نو محبت ہے سی اجے بڑا لمبا مضمون چل سکتا ہے لیکن اس طرح کر رہے ہیں اج کہ ابو بکر صدیق دے دروازے تے نیچے تے دستک دتی ابو بکر صدیق کی کر رہے سن انتظار اے دا پھل کی دیتا اے دا اجر کی دیتا آخیا ابو بکر ایتھے تو انتظار کر دروازہ کھڑکان دی نوبت نہیں آئی مزار وچ میں انتظار کر رہا تے ابو بکر صدیق جس وقت آپ دا وصال ہویا تے آپ نے کی فرمایا کہ روضہ اطہر دے سامنے جا کے میں نو رکھ کے تیرے یار دی بارگاہ وچ عرض کر رہا کہ سونیا خادم حاضر ہے جے دروازہ کھل گیا تے لے جایا جے تے نہ کھلیا تاریخ اٹھا کے پڑھ کے ویکھ لو کہ کسے بھی دروازہ نہیں کھلیا انتظار کر رہا سی اوتھے میں انتظار کر رہا تھا ایتھے کو ہو گیا اوتھے میں ہو گیا تھا ایتھے چپ کے تو لے کے چلا اوتھے سو کے اگے کھڑا ہو کے تیرے تک آواز کر رہا دیکھی ہوئی کہ نہ ہوئی سبحان اللہ اجر دیتا دروازہ کھلیا خبر بڑی سونے ماہی نے یقیناً اب یار نو یار نے نصیب کیتا ہونے کے نہیں جب تو کہ یار کسی کا محب آوے نا تے طالب اگے کھلوتا ہوندا نصیب کرن واسطے ویلکم کرن واسطے تے یقیناً اب موقع نو سونے ویلکم کیتا ہونے کے نہیں دوسری وچ غار وچ پہلے اندر آئے مصطفی کریم فرماتے ہیں ابو بکر غار تو پہلے جا رہے تے چل سودا کرنے ہیں غار تو چل جا بازار وچ میں پہلے تیسری چیز جا کے غار دے وچ ابو بکر صدیق بیٹھ گیا تے زانو ابو بکر دے زانو ابو بکر دے تے سر مصطفیٰ دا توجہ کریا جے تے مانا آیا تے گل کریا زانو ابو بکر دے تے سر مصطفیٰ دا آکھے ابو بکر اے نا بھی حق ادا کرا مزار وچ زانو میرے ہوئے سر تیرا ہوئے گا آدمی جا کے لے آ تو ترتیب میں ہے کہ نہیں اج بھی جا کے ترتیب ریکھ لو کہ میرے مصطفیٰ دے
خالص قدم مبارک میں تھے ابو بکر دا سینا میں قدم مصطفیٰ دے زانو مصطفیٰ دا قدم مصطفیٰ دے زانو مصطفیٰ دے قدم مصطفیٰ دے سونے دے قدمان دے وچ سر گرا وے ابو بکر صدیق دا برابر قبر نہیں ہے قدمان دے پاسے آکھے ابو بکر ایتھے بارے چ تیرے زانو تے میرا سر ہے اوتھے میرے زانو اڑ کے تیرا سر ہو گیا پھر اگلا